السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان آصف فراموش تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سٹار پوائنٹ۔ دوستو، تھل دی سرزمین او سرزمین ہے جتھاں فطرت اپݨے سارے رنگاں دے وچ موجود ہے پئی۔ تھل دے وچ جتھاں ہک پاسوں تھل دے ٹیلے ہن پئے، ریت دے وݙے وݙے ٹیلے ہن پئے، ایویں ݙوجھے پاسوں شہر آباد ہن، ایویں ٻئے پاسوں وستیاں ہن پئیاں، کھیت کھلیان ہن پئے۔ اڄ اساں موجود ہیں چوک منڈے دے نواحی ہک علاقے دے وچ، تے تہاکوں تھل دی سیر وی کروینے ہیں تے نال نال تہاݙے نال ڳالھ مہاڑ وی اساں جاری رکھسوں۔ تہاکوں ہک تھل دے ہک کردار دے بارے وی اساں ݙسینے ہیں کہ تھل دے وچ ہک قادر بخش ہن پئے، انہاں کولوں مال ٻہوں سارا ہئی، بھیݙاں ٻکریاں انہاں کولوں ٻہوں ساریاں ہن پئیاں۔ اور جیڑھے علاقے دے وچ، وسیب وچ کوئی شادی تھیوے ہا، اگر او قادر بخش کوں شادی تے کوئی نہ سݙے ہا، تاں اوندی ہک روٹین ہئی پئی کہ او اپݨے نوکر کوں نال چلوے ہا، ترے چار بھیݙاں یا ٻکریاں پکڑ کے او وی نال گھن کے شادی آلے گھر آلے پاسے ٹر پووے ہا۔ شادی آلی ݙیہاڑ جیلے گھر دے نزدیک پہنچ ونڄے ہا نا، ایویں کلہ ݙو کلہ آپ پچھاں کھڑو تھیوے ہا، نوکر کوں بھیڄے ہا، بھئی ونڄ، جیڑھا گھر دا مالک ہے، جنہاں دی شادی ہے، انہاں کوں سݙ کے گھن آ۔ نوکر ونڄے ہا، او شادی دا جیڑھا مالک ہووے ہا، جیندے بیٹے یا بیٹی دی شادی ہووے ہا، اوکوں او سݙ آوے ہا۔ او جیلے آوے ہا تاں قادر بخش او جیڑھیاں بھیݙاں یا ٻکریاں گھدی ودا ہوندا ہئی، چار یا پنج، او اوکوں ݙیوے ہا شادی آلے کوں۔ تے او زبان توں تھوڑا جیہاں نا توتلا تھیندا ہئی، جیکوں اساں سرائیکی چچرا آہدے ہیں۔ تے نال ایہی آکھیا کہ تیں میکوں شادی تے نہیں سݙا، میں کوئی تیݙی روٹی دا بکھا ہامی؟ اے بھیݙاں، اے ٻکریاں، اے گھن ونڄ، اے میݙا پتر یا دھی جیندی شادی ہووے ہا، اے انہاں کوں سلامی ہے میݙی طرفوں۔ ہݨ شادی آلا بڑا شرمندہ تھیوے ہا، بھئی ملک قادر بخش پنج چھی بھیݙاں ٻکریاں گھن کے آیا کھڑا ہے تے گلہ ہی نال چائی ودا ہے۔ او آکھیا، یار ملک صاحب، غلطی تھی ڳئی ہے، میں تہاݙا کارڈ یا سݙ تہاکوں ݙتا ہئی، نائی بھل ڳیا ہوسی۔ او اڳوں آکھیا کہ ہیں سائیں، اے نائی بھلدا ہی ساݙی پاروں ہے۔ شادی آلا اوندے بڑے منتاں ترلے کر کے نا تے اوکوں شادی تے گھن ونڄے ہا، اچھی جاہ تے ٻلہاوے ہا۔ اوندی اے ہک روٹین ہئی پئی۔ ایں ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ قادر بخش کوئی روٹی کھاوݨ ناہی ویندا، پنج چھی بھیݙاں یا ٻکریاں نال گھن کے، او گھر ہی کوہ کے کوئی ٻکری بھیݙ حلال کر کے آپ کھا سڳدا ہئی، لیکن اوندے اندر جیڑھا ہے نا ہک وسیب دی محبت ہئی، او اپنائیت دا ونڄ کے اظہار کریندا ہئی کہ اتھے وسیب وچ میݙی کہیں بیٹی یا بیٹے دی شادی ہے، تساں میکوں سݙا کیوں نہیں سݙا؟ لیکن اڄ ایں دور دے وچ اساں جیلے اپݨے ہر پاسے ݙیہدے ہیں، ساکوں قادر بخش جئیں لوگ جیڑھے محبتاں ونڈیندے ہن وسیب دے وچ، جیڑھے پیار ونڈیندے ہن، او نظر نہیں آندے۔ تاں اڄ قادر بخش جئیں لوگاں کوں، ایں وسیب کوں، ایں ملک کوں قادر بخش جئیں لوگاں دی ضرورت ہے، جیڑھے محبتاں ونڈیندے ہن۔ تے تساں ہی ساݙے نال محبتاں ونڈائیاں کرو یار۔ ساݙا چینل ہے یوٹیوب، سٹار پوائنٹ چینل دا ناں ہے ساݙے دا۔ ایکوں سبسکرائب بھی کیتا کرو، ویڈیو ݙٹھی کرو، لائک بھی کیتا کرو تے ویڈیو کوں شیئر بھی کیتا کرو۔ ہݨ تہاکوں ݙکھینے ہیں تھل دے خوبصورت نظارے۔ تھل جیڑھا ہے، تھل ہک روحانی دھرتی ہے۔ ایں دھرتی دے وچ روحانیت ہے۔ اے کݙاں تساں دیگر دے ٹائم کہیں ٹٻے تے آ کے ٻہو نا، تے تساں محسوس کریسو کہ کتنا سکون ہے انہاں ریت دے ٹٻیاں دے وچ۔ اے امن دی دھرتی ہے، اے روحانیت دی دھرتی ہے۔ اللہ پاک توں دعا کرینے ہیں کہ اللہ پاک ساݙے ایں تھل کوں، ساݙے ایں وسیب کوں ہمیشہ ہسدا تے وسدا رکھے، آباد رکھے۔ ایندے نال ہی اساں تہاݙے کول اجازت منگسوں۔ اللہ نگہبان۔